السلام عليكم ورحمة الله وبركاته، معكم اخوكم حمد او حمد السهو. طبعا مشكورين على الدعم على اخر مقطع واخر مقطعين نزلته. اذا تبون زي المقطعين اللي فاتوا، اللي قبل هذا المقطع اللي هو الفضيحة ومقطع ثاني اتوقع ما ادري وشو، اذا تبون كذا مقاطع تحشيش وطقطقة اكتبوا لي تحت في ال description. الزبدة اليوم جايب لكم شرح تهكر اي شيء. كيف يا حمد تهكر اي شيء؟ عن طريق الروابط المزورة او المواقع المزورة. طبعا طريقة كالتالي: اول شيء راح تلقى رابط تحت في ال description، راح تدخل عليه، راح يوديك الى موقع شرايدر، اتوقع كذا اسمه الموقع شرايدر. يوم تدخل تروح عند sign up، ما ادري شو اسمه ذي، هنا عاد تجي تحط الاسم حقك، نقول انا ابغى XXU، وبحط ال password وبرجع لكم. طيب، بعد ما تحط معلوماتك، هنا الاسم اللي تبي يصير، وهنا ال password، هنا الايميل، وهنا العمر، وهنا الدولة حقتك. طبعا اذا انت سعودي، طبعا مو لازم تحط الدولة بالضبط يا رجل، يعني مو بلازم صراحة. يعني انا اقول الحين بس كذا، يعني كان مع الشرح بحط السعودية، Saudi Arabia، Saudi، هذا ال Saudi Arabia، واسوي الكلمة دي او تسجيل الدخول او sign up. مثل ما تشوفون ال user حقي هذا هو ثلاثي اللي هو XXU. خلاص، الحين اجي هنا اكتب حسابي XXU واحط ال password هنا وراح ارجع لكم دقيقة. طبعا بعد ما تحط ال password وال email راح يقول لنا login. ما شاء الله user ثلاثي، بلحظة يا رجل بلحظة. الزبدة يوم تسجل الحين ايش راح تسوي؟ تروح على زر home، تضغط على ايش؟ على زر home تضغط عليه. تقدر تهكر فيسبوك، تقدر تهكر اتصالات، ارقام جوالات تجيبها، تويتر، مزرعة السعيدة، فيسبوك، live chat، Clash of Clans، فيسبوك، Royal Beach، مش اسمه ذي، Boom Beach، ماينكرافت، New Messenger، زي 8 ما ادري والله game، انستغرام. طبعا عندنا هذه حركة الانستغرام اذا تبي تهكر طريقة، يعني كل شيء سهل. والحين راح اشرح لكم كيف راح يعني تبي هذا فيسبوك، زي ما تشوفون يعني عندنا اشياء كثيرة: ستيم، سكايب، فيسبوك، انستغرام مرة ثانية، مسابقات، مدري وشو وكذا. يقول عندنا مقاطع مضحك على اساس على الفيسبوك، تدخل عليه تسجل وبيطير حسابك، سناب شات، اختيارات الفيسبوك، مدري وشو، الايدي لاي مش اسمه ذا حق كسب الفلوس، او بيبال. يا لبي لو هكر بيبال، تخيل تهكر بيبال في مليون، تخيل تخيل انت. ما علينا. طبعا ترى اذا هكرت بيبال لازم تغير معلومات اللي هو حاطها، تحط معلوماتك وخلاص. يعني scam، سرقة الارقام الهاتفية، BBM، فيسبوك، زبدة، جيميل، اشياء دي. الحين نقول انا بهكر حسابات فيسبوك، راح اجي نقول انا بهكر حسابات فيسبوك اسرائيلية، راح اضغط على علم اسرائيل، راح ايش تجيني اللغة بالاسرائيل. شوفوا الكلمة، اللغة العبرية اتوقع وكذا الاسرائيلية. طبعا هنا راح يقول تسجيل اسم وكذا. خل اوريكم الحين، نقول الحين بالسعودي بالعربي يعني معناها، راح يجيني صفحة حقت فيسبوك يقول سجل اسم وال password، فاهم؟ فطريقة كيف تسوقها على اي واحد، قل له شوف صفحتي على الفيسبوك، بيدخل عليها وهو ما يدري انه رابط مزور وكذا، راح يقول اوه ايش فيه طلع حسابي، بيدخل عليه. Clash of Clans، طريقة قل له زيد متابعين وكذا، لن تنجح الطريقة، يجب ان تكون قاعة المدينة لديك في القاعة المستوى 8. طبعا راح تهكر حسابات المستوى ال level حق البيت 8. نقول الماينكرافت نفس الشيء، شوف موقع ماينكرافت store to download كذا نفس الشيء. تقول لقينا اضافة، شوف تبي تهكر ماينكرافت، تقول له اضافات جديدة في ماينكرافت مجانية، بيدخل هنا بيحط حسابه ويسجل وبيطير. طيب، نقول الحين الانستغرام نفس الشيء. طيب يا حمد، طيب كيف اذا سجل كيف راح اعرف انه؟ هذا سجل ولا كيف وكيف. نقول الحين هذا الانستغرام، اجي انا واسجل بحساب الانستغرام، نقول كذا، وال password نقول كذا، ونسوي login. طبعا هنا راح يقول اذا سجل ضحيه تم تسجيل دخول بنجاح وليش وليش. طبعا هنا هو الهاكر راعي الموقع راح يكسب فلوس من عند هالحركه. زين، ما علينا، اهم شيء اننا نكسب حنا. ما علينا يا ناس، اسف على المقاطعه. طبعا هو ما راح ازود، ما علينا من هالسواليف. طبعا يوم سجل خوينا بالطريقه اللي وريتك اياها، راح تضغط على my victims او الضحايا حقتي، راح اضغط عليها، راح يجيني وسجل فيه. طبعا يقول سرقت كذا، ونقول انستغرام، ال user اسم الانستغرام هذا هو، ال password هذا هو، ال date هذا هو، الوقت، ال IP حق الكمبيوتر هذا هو، فكذا. بعدين تجي وتسجل في الانستغرام وخلاص، ولا كان اي شيء صار. دقيقة بس. وطبعا هذا هو يا جماعة الشرح كامل. طبعا طريقة جلب الضحايا عندنا هنا بعد، طريقة جلب الضحايا وكذا، تدخل على الشات ومدري ايش، والرقم 9 مدري ايش وش يشرح لك. طبعا اذا تبون استراتيجيات تهكير، انا يا رجل يا اني اجيب استراتيجيات يا اني كنت اهكر حسابات. طبعا هذا يوم كنت مبتدئ، تقريبا 200 حساب باليوم. فبس هذا يا جماعه اللي كان عندي. اتمنى الفيديو عجبكم، لا تنسوا ال like وال subscribe وال comment والاشياء ذي الحلوه. قدروا تعبي بالمقاطع اللي قاعد اسويها، وقاعد يعني اتعب على الفكره واتعب على الاشياء وقاعد اغلط تعليقاتكم، وبعضهم يقولون تشكير الجوال، تشكير الجوال. نزلت لكم تشكير الجوال، عاد انا ما ادري عنها تشتغل ولا ما تشتغل، لان ما هو المقطع لي وبس. اتمنى الفيديو. Ay, ay, ay. I've been doing Germans, ay. Can't keep my dick in my pants. Ay. My bitch don't love me no more. Ay. She get me out of life, bro. Ay. My bitch don't wanna be friends. Ay. I give her dick, she a man. Ay. She put her 10 on my dick. Ay. Look at my wrist.